جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم، تہاݙا اپݨا نوکر رضوان حسین۔ اور ایں ٹائم اساں جھوک کچہری دے وچ موجود ہیں جناب۔ سائیں ظہور احمد دھریجہ صاحب دے، سمجھ گھنو کہ انہاں دے قدماں وچ ٻیٹھے سے۔ اور اوں توں بعد ساݙے نال ساݙے ملک دی آواز، میں اکثر انہاں دے بارے وچ ایہو کجھ آہداں کہ سرائیکی وسیب دی کوئل، واہ واہ۔ ریڈیو دی خوبصورت آواز میڈم ثوبیہ ملک ساݙے نال موجود ہن، اور سائیں ظہور احمد دھریجہ صاحب جھوک کچہری، اور جھوک کچہری دے وچ انہاں کولوں ڄاݨسوں انہاں دے دل دے حال، ایں قوم دے واسطے جیڑھے درد رکھیندن، اوندے تے وی اساں ڳالھ بات کریسوں۔ اور میڈم ثوبیہ صاحبہ کولوں، کیونکہ اڄ شہادت دی ݙیہاڑ وی ہے، اڄ شہادت دی ݙیہاڑ وی ہے، اور انہاں کولوں قصیدہ، انہاں کولوں خوبصورت کلام سݨسوں۔ اور سب توں پہلے سائیں ظہور احمد دھریجہ صاحب نال اساں ڳالھ کریسوں، کیونکہ سیکریٹریٹ دا ہک رولا ہر پاسے چلدا پئے۔ اور اڄ میں انہاں کوں ہک ݙو سوال بڑے سخت کرݨا چاہنا، کیوں کہ جیڑھے ساݙے قوم دے اڳواݨ ہن، جیڑھے ساݙے خطے دے اڳواݨ ہن، جیڑھے ساݙے وݙ وݙیرے ہن، ہمیشہ جیڑھے وݙ وݙیرے ہوندن، او پیو ماں دی جگہ تے ہوندن۔ اور اولاد وی حق رکھیندی ہے اپݨے پیو ماں دے نال، پیو ماں دے کولوں پچھݨا۔ تے سائیں ظہور احمد دھریجہ صاحب، سب توں پہلے تے میں جناب کوں مبارکباد ݙیساں کہ کل جیڑھا تساں پریس کلب دے وچ ہک خوبصورت مقدمہ سرائیکی قوم دا لڑا ہے، سرائیکی قوم دی حق دی ڳالھ کیتی ہے، اور سائیں یوسف رضا گیلانی صاحب نے سرائیکی دے وچ، یقیناً او تہاݙا چہرہ ݙیکھ کے، تہاݙی محنت کوں ݙیکھ کے کل انہاں دی مجبوری بݨ ڳئی ہے کہ سرائیکی دے وچ انہاں نے گفتگو کیتی۔ اور تمام کریڈٹ، تمام محنت اور ایندی جناب کوں مبارکباد ݙیساں۔ اور اوں توں بعد میں ڳالھ کریساں کہ ساݙے سرائیکی وسیب دے وچ ڈھیر سارے لوگ ہن، اگر تے او ایں خطے نال محبت کریندن، ایں خطے دے نال پیار کریندن، ایں خطے دے واسیاں نال محبت کریندن، انہاں دے دل وچ واقعی ماں دھرتی دا درد ہے تے ول تاں ساݙے سر دا تاج ہن۔ بالکل۔ نہیں تے میں آکھساں کہ سرائیکی قوم دے نال مذاق پرائے تاں کریندے ہی پئن، ساݙے اپݨے کوں چاہیدا ہے، نہیں کرݨا چاہیدا۔ کیا آکھسو ایں بارے چ؟ ٻہوں مہربانی سئیں رضوان قلندری سئیں، تساں اہم سوال کیتن، ݙو ترے ڳالھیں ہن، اور خاص طور تے جیڑھی تساں ڳالھ کیتی ہے، یوسف رضا گیلانی صاحب سرائیکی دے وچ تقریر کیتی ہے، تاں انہاں اپݨی ماں حق ادا کیتے۔ او سرائیکی دے وچ تقریر کرݨ دا مطلب ہے کہ او سچ الیندے کھڑے ہن، چونکہ اے خطہ وی سرائیکی ہے، انہاں دی ماں ٻولی وی سرائیکی ہے، لوگ وی سرائیکی ہن، اور ایندے اتے ہی بندے کوں فخر ہوندے، ہیندے نال ہی بندہ وݙا تھیندے۔ اور میں قلندری صاحب، تساں وی موجود کھڑے ہاوے، تساں اساں ݙیکھدے کھڑے ہاسے، مقصد ہے کہ تمام وݙے چینل موجود ہن اور او ساریں دی تیاری جیڑھی ہے نا، او لائیو کوریج دی ہے۔ ایں دوران یوسف رضا گیلانی صاحب سرائیکی اچ جیں ویلے تقریر کیتی ہے تاں کجھ چینلیں دے نمائندے بھڄ تے میݙے کول آئن، انہاں آکھیا کہ بھئی اے تاں ساݙے واسطے مسئلہ تھی ڳئے، تاں گیلانی صاحب کوں آکھو کہ بھئی اردو اچ تقریر کرن۔ میں کہ میں کیوں آکھاں؟ میݙی ماں ٻولی اچ تقریر کریندا پئے، میݙا ہاں ٹھردا پئے۔ اچھا، ہݨ کوریج، میں کہیا، انہیں کہیا اے کوریج رہ ویسے۔ اے مقصد ہے کہ جیڑھی لائیو کوریج ہے تے او اساں کوں صرف ٹکر چلاوݨے پوسن۔ میں کہیا اے تہاݙا مسئلہ ہے، میں اپݨی ایں زبان نال انہاں کوں نہ آکھساں توں سرائیکی نال تقریر نہ کر۔ میں کہیا میں کیوں آکھاں؟ اچھا، اساں کہیا ڳالھ اے ہے کہ ہݨ ڈھیر سارے اخبار ہن، یہ ہن، وہ ہن، چینل ہن، ساݙا ناں کٹ ݙیندن، فلان کریندن، سئیں پرے مرو، کیا تہاݙے مقصد ہے کہ ہیں ڳالھ نال کوئی تحریک رک ویسے؟ یا مثال طور تے چینل نہیں چلن، ساݙے واسطے ہک تاریخ بݨ ڳئی ہے کہ انہیں سرائیکی تقریر کیتی ہے اور مکمل سرائیکی تقریر کیتی ہے، جاندار، جامع اور انٹرنیشنل موضوع دے اتے کیتی ہے، اور انہیں وسیب دی وی ڳالھ کیتی ہے اور صوبے دی وی ڳالھ کیتی ہے۔ جیویں تساں ݙسیندے پئے ہو بھئی سول سیکرٹریٹ دے، تاں انہاں خود آکھیا کہ بھئی تساں صوبہ بݨاؤ۔ اے ڈھونگ ہے سول سیکرٹریٹ۔ تساں ہݨ مقصد ہے کہ ترے جہیں دے اتے پہلے آکھیا ویسی ملتان، بہاولپور، اے تساں تفریق پیدا کریندے پئے ہو۔ ول ہݨ آہدو کجھ افسران دیرہ غازی خان وی ٻہسن۔ ول ایندا مقصد ہے کہ ہݨ لوگ چار جہیں تے دھکے کھاون۔ اچھا، کوئی مقصد ہے کہ بہاول پور دے کھاوے، کوئی ملتان دے کھاوے، کوئی دیرہ غازی خان دے، لاہور دے دھکے تاں پکے اونویں ہی لکھے کھڑن۔ تاں اے سارا ڈھونگ ہے، ہک سارا ڈرامہ ہے۔ نہ اساں سول سیکرٹریٹ منگیا ہئی، نہ تساں وعدہ کیتا ہئی، نہ تساں اپݨے منشور اچ لکھیا ہئی۔ اے تساں وچوں ہک کیا چیز مقصد ہے کہ جیڑھا نا کڈھ ہے وے، صرف اساݙا پندھ کاݨا کرݨ واسطے۔ جیڑھا تہاݙا وعدہ ہے تساں او صوبہ بݨاؤ۔ تساں ہک تیر نال کئی شکار کریندے پیو، تساں تفریق پیدا کریندے پیو سرائیکی وسیب دے دوران۔ تساں صوبہ بݨݨ کنوں پہلے سرائیکی وطن کوں لولھا لنگڑا پیو کہ اساں 23 ضلعیں دا نقشہ ݙتے، او کھڑے چا سامݨے۔ اساں 23 ضلعیں دی ڳالھ کیتی ہے، تساں 11 ضلعے آن کھڑے ہن۔ اڄ سول سیکرٹریٹ دا ناں گھدے، کل کوں مقصد ہے کہ جݙاں وی صوبے دی ڳالھ تھیوے، تساں آکھسو سئیں جناب او تاں 11 ضلعے۔ بھئی تساں مقصد ہے کہ ساݙا دیرہ اسماعیل خان کتھاں ڳیا، ساݙا ٹانک ڳیا، میانوالی کتھاں ڳیا، بکھر کتھاں ڳیا، جھنگ کتھاں ڳیا؟ تساں تاں مقصد ہے کہ ساکوں کپیندے ٹکیندے پیو، جیویں قصائی کھوڑ دے اتے کہیں گوشت دیاں ونڈیاں کریندے، تساں ایویں کپ ٹک کیتی کھڑو۔ ہک تساں ٻی، اے ساری اسٹیبلشمنٹ دی سازش ہے۔ اے خود تاں کوئی شے کائنی، اے تاں صرف ایویں مقصد ہے کہ جیویں کٹھ پتلیاں ہوندن، ٻاہروں نچدے کھڑے ہوندن، پچھوں ݙور کوئی ٻیا ہلیندا ٻیٹھا ہوندے۔ ساݙے وطن کوں کریندے پیو، ولا ساݙی جنوبی پنجاب دے ناں تے شناخت کوں مسخ کریندے پیو۔ کل گیلانی صاحب دے سامݨے میں ایہا ڳالھ کیتی ہے، میں کہیا تساں جو 18ویں ترمیم دے وچ خیبر پختونخوا کوں، پشتونیں کوں شناخت ݙتی ہے، تساں آکھیا کہ اساں شناخت ݙتی ہے۔ میں کہیا کیڑھا آئین ہے کہ خیبر پختونخوا کوں تساں شناخت ݙیسو، ساݙی شناخت کھسیسو؟ کیا اساں قوم نہیں؟ اساݙی دھرتی نہیں؟ اساݙا وطن نہیں؟ اساݙا سب کجھ ہے۔ ہݨ قلندری صاحب جیڑھی تساں ڳالھ کیتی ہے کہ بھائی مقصد ہے کہ جیڑھا نا، میں آکھیندا کہ عمران خان ساݙے سرائیکی دشمنی کریندا کھڑے، عثمان بزدار سرائیکی دشمنی کریندا کھڑے، نواز شریف سرائیکی دشمن ہے، شہباز شریف سرائیکی دشمن ہے، ہک سلسلہ ہے سرائیکی دشمنی دا، جیڑھے لوگ ساݙے وطن تے قبضہ کیتی کھڑن۔ پیپلز پارٹی وی ساݙے نال وفا نہیں کیتی۔ اچھا، لیکن اساں کیا کھڑے کریندوں؟ چلو، جیڑھے ودن اقتدار دے بکھے کرسیں واسطے، کوئی ایم پی اے، ایم این اے، کوئی وزارت دا کہیں شے دا بکھا ہے، کوئی کہیں شے دا بکھا ہے، کہیں کہیں شے دا بکھا ہے۔ جیڑھے اساں جھنڈا چاتی کھڑوں، او کیا کھڑے کریندوں؟ بھئی، لڑائی لاہور دے نال ہے۔ اے سمجھدن کہ اساݙی آپس دے وچ ہے۔ ہݨ کل پروگرام نہیں تھی ڳیا، لیکن تہاݙے ہتھ کیا آیا؟ تساں مخالفتاں کھڑے کریندو سئیں، اے ساݙا بائیکاٹ ہے، اے ساݙا فلانا ہے، اے ساݙا فلانا ہے۔ ڳالھ اے ہے کہ بھئی کجھ سمجھ کرو۔ ہݨ 6 مارچ کوں میں دعوت ݙتی حاجی احمد نواز سومرے کوں کہ بھئی مقصد ہے کہ 6 مارچ سارے رل کریندے پئے سے۔ اوں آکھیا سئیں اینکوں جاوید چنڑ کوں، ملک اللہ نواز کوں نہ سݙو، میݙا نظریاتی اختلاف ہے، انہاں کوں سݙیسو تاں میں کہنا ہوساں میݙا بائیکاٹ ہے۔ کل انہاں کوں ایں آکھیندا ہئی جو انہاں کوں نہ سݙو۔ ہݨ مقصد ہے کہ جیڑھا نا خود انہاں کوں وی ورغلائی ودے، بھئی اتنا پندھ کر ایسے جتھاں وی ونڄݨا، بھئی مقصد ہے کہ بھئی اساں کائنا نکلسوں غلامی کنوں، ساݙا لمبا پندھ ہے، مقصد بھئی ساکوں ہک تھیوݨا پوسے، اتفاق کرݨا پوسے ہک پوائنٹ ایجنڈے دے اتے۔ تساں کیا سمجھدو کہ بھئی جیڑھا نا تہاکوں سکھا ݙے ݙیسن؟ کیا اے مقصد ہے، اتھے ایندے وچ مراعات رکھن، وزارتاں رکھن؟ اے تاں کنڈیں دا پندھ ہے بھئی، کوئی جیڑھا ٹر سڳدے نال آوے، نہیں تاں پرے تھیوے، راہ چھوڑے۔ او آہدن کہ بھئی ملاں آپ کوں آپ تاں قیس کیویں، میں آپ اپݨے رستے دی دیوار بݨ ڳیاں۔ واہ واہ۔ او آہدن جی، او آہدن کہ اساں قیدی تخت لاہور دے نہیں، ساکوں اپݨے گھاݨی وات ݙتے۔ اے بھاویں سرائیکی مقصد ہے کہ جھنڈے چاتی ودن، صرف اے ہے کہ فوٹو سیشن، فوٹو آ ونڄن، اساں بھئی ایندے نہیں مقصد ہے وطن آزاد تھیوݨے، قربانیاں ݙیوݨا پوسن، جانی مالی قربانی اپݨے خواہشات دی۔ اتھاں تاں مقصد ہے کہ صرف اے، اور کل سارے مقصد ہے کہ جیڑھا نا تماشا ݙیکھدے رہ ڳئن۔ لیکن اساں مایوس نہیں تھیوݨا، اساں تساں ٹرݨا ہے قلندری صاحب، تساں اساں پندھ کرݨا ہے، تساں اساں اڳی تے ٹرݨا ہے، اساں آوݨ والی نسل دا سوچݨا ہے، اور انشاءاللہ تعالیٰ تساں اساں وطن گھنݨا ہے۔ جیڑھے ہی کھیݙدن، او اپݨے کھیݙاں کھیݙدے رہ ونڄن اور ناکام تھیسن، انہاں دا تاریخ دے ناں ایں حوالے نال ہوسے۔ تو میں تہاݙا ولا شکر گزار ہاں جھوک ٹی وی دا، رضوان سئیں تہاݙا، تہاݙی سنگت دا، ساری ٹیم دا، ٻہوں مہربانی۔ بالکل سئیں، بہت مہربانی سئیں۔ اساں تہاݙے تھورائت ہیں اور تساں ساݙا شکریہ ادا نہ کیتا کرو، میکوں شرمندگی تھیندی ہے، کیونکہ تساں ہک اکیڈمی ہو۔ حقیقتاً ہک، مطلب ہک سفید پوش آدمی، ہک غریب آدمی، ہک درویش آدمی تے 24 گھنٹے اپݨی پوری قوم دا درد رکھیندا ہے۔ میرے خیال ہے تساں سمدے ہوسو تے سوچیندے سوچیندے سم ویندے ہوسو کہ اللہ سائیں او کیڑھا ݙینہہ ہوسی جیڑھی وار صوبہ سرائیکستان بݨسی۔ بالکل۔ تے سئیں، میرے حالی ہک ݙو سوال باقی ہن۔ اڄ میں بالکل تہاݙے نال تلخ گفتگو کرݨی ہے۔ شاید میں جناب کولوں وی ہک دفعہ ول معذرت خواہ ہوساں کہ شاید تہاکوں اچھی نہ لڳے۔ اور بہت سارے ایسے دوست ہوسن جنہاں کوں گفتگو چنڳی نہ لڳدی پئی ہوسی۔ جیویں کہ تساں ڳالھ کریندے پئے ہاوے، ساݙے سرائیکی وسیب دے وچ یا سرائیکی وسیب توں ہٹ کے کراچی والے پاسے وی سرائیکی پارٹیاں کم کریندی پئی ہن۔ تمام لوگاں دی منزل ہک ہے، تمام لوگاں دا مقصد ہک ہے، صوبہ سرائیکستان دا قیام۔ ول مطلب وچ جیڑھی، ݙیکھو، تساں ہݨے ڳالھ کیتی ہے کہ نہ ساکوں، اور ایندے وچ کوئی شک ہے نہیں، نہ ساکوں کوئی وزارتاں دا لالچ ہے، نہ ساکوں ایندے وچ کوئی مراعاتاں دا لالچ ہے، نہ، اگر کیونکہ جیڑھیاں مطلب قوم دے اتے جیڑھے لوگ کم کھڑے کریندے ہوندے ہن، او لوگ ہمیشہ اے لالچ نہیں رکھیندے۔ ول اساں ہک ٻئے دیاں ٹنگاں کیوں چھکینے؟ قلندری صاحب، ڳالھ اے ہے کہ تساں ٻہوں اہم ڳالھ کیتی ہے۔ میں آکھداں کہ جیڑھا تنظیم ہن، جماعت ہن، جیڑھے لوگ ہن، او ہوون پیا، ہر کوئی اپݨا وجود برقرار رکھے، انہاں واسطے وی کم کرے، لیکن ہک پوائنٹ ایجنڈے دے اتے اساں سارے کوں کٹھے تھیوݨا پوسے، او ایجنڈا ہے سرائیکستان۔ اور کتھاں وی کوئی کٹھ میل ہووے، اساں سارے کٹھے تھی ونڄوں۔ بھئی ݙیکھو، ہک مقصد ہے کہ جیڑھا نا، تساں، اساں چھوٹے لا مقصد ہے کہ جیڑھا نا، غلول مریندے ہاسے، ہک کاں کوں غلول لڳی، کاں کاں کر تے کٹھے تھی ویندن۔ قوم کانویں کوں وی پیاری ہوندی ہے۔ بھئی تہاکوں کیا مصیبت ہے؟ تساں مقصد ہے کہ بھئی ہک ٻئے دیاں لتاں چھکݨیاں۔ اگر کوئی اچھا، جیویں تساں کل بہت بڑا کم کیتا ہے، بہت بڑا کم کیتا ہے حقیقتاً۔ ساݙے جتنے وی لیڈران ودن نا، جتنے وی لیڈران ودن، ہر شخص، میں پہلے جناب کوں آکھیا کہ ساݙے سر دا تاج ہے، لیکن اگر ایں خطے دے وچ کوئی غریب ہے، امیر ہے، اگر او اچھا کم کریندا پئے، کم سے کم اساں اوکوں شابش ݙیوں، اساں اوندا حوصلہ بلند کروں۔ اے کیا ہے مطلب کہ اگر تساں ہار پاتی کھڑے ہو تاں تساں لیڈر ہی وے، اگر کوئی غریب دا پتر ہار پا گھنے، اگر غریب دا پتر کوئی چنڳا کم کر گھنے تاں تساں آہدے وے جی اے وک ڳیا ہوسی، اے یہ تھی ڳیا ہوسی، اے مطلب ساکوں نہیں کرنی چاہیدیاں۔ قلندری صاحب، ڳالھ اے ہے کہ ہݨ تک اساݙی غلامی کوں صدیاں گزر ڳن، دنیا نے اساکوں ݙٹھے، ہݨ اساں دنیا کوں ݙیکھسوں۔ اور ہݨ تک ہناں جگیرداریں، ہناں وݙیریں، ہناں پیریں، سب نے ایں مظلوم قوم کوں استعمال کیتے، اساں ہݨ ہناں کوں استعمال کریسوں۔ اور اساں جیڑھا کجھ کیتے، اپݨے مقصد واسطے کیتے، اساں کامیاب تھیسے۔ ہݨ میکوں مندے کڈھیندے پن، اتنے مقصد ہے کوئی بت ماء بھیݨ تک دے مندے کڈھیندے پن۔ جو سئیں گیلانی جیڑھا ہے، ظہور دھریجہ تاں پیپلز پارٹی دا دشمن ہے، گیلانی کوں، فلانے کوں، انہاں دے سارے کالم لکھدا رہ ڳئے انہاں دے خلاف۔ میں کہ میکوں مندے کیوں کڈھیندے، ہوں کوں روکو ہا چا، او نہ آوے ہا۔ مقصد کسے ہی مک ونڄے ہا۔ اچھا، او میں سݙے تاں اپݨے مقصد واسطے، میں آکھیا گیلانی صاحب، نو جنوبی پنجاب۔ بالکل۔ قومیں دے وطن ہوندن، انہاں دی تہذیب ہوندی ہے، انہاں دی ثقافت ہوندی ہے۔ کیڑھا کوئی اساں مقصد ہے کہ جیڑھا کوئی اوں کنوں مراعات گھنݨے ہن یا ساکوں کوئی خوش آمدید دی ضرورت ہے؟ ہوندے دور دے وچ ساݙے اشتہار بند رہ ڳئے، اساں کݙہیں لنگھ تے نہ ڳئے گیلانی ہاؤس۔ اور مقصد ہے کہ جیڑھے عام بندے ہن گیلانی صاحب، انہاں کوں وی جیڑھا نا کہیں کوں کیڑھے ملک بھڄیندا پئے، کہیں کوں کیڑھے ملک بھڄیندا پئے، دورے تے ویندا پئے، نال کتھی ویندے، فلانی مراعات، فلانی مراعات۔ اڄ اساݙی اکھ جھکی کینھی۔ اگر مقصد ہے کہ اوندے کاݨے ہوں ہا تاں ساݙی اکھ جھکی ہووے ہا۔ اگر ہوندا اساں مقصد ہے کہ کوئی مراعات گھدی ٻیٹھے ہوں ہا تاں ٻول نہ سڳوں ہا۔ اساں سامھے ٻولیندے سے۔ اساں کوں ٻیٹھے ٻلھائے سے۔ گیلانی ہووے تے بھاویں زرداری ہووے تے بھاویں نواز شریف ہووے تے بھاویں عمران خان ہووے تے بھاویں کوئی ہووے، کوئی اساں اپݨی ڳالھ کر سڳدے سے اور اپݨی ڳالھ کریسوں۔ ساݙے اپݨا وطن ہے، اپݨی قوم ہے، اپݨی ڳالھ ہے۔ تاں قلندری صاحب، انشاءاللہ تعالیٰ تساں اڳوں تے ݙیکھدے ڄلو، دنیا نے ساکوں ہݨ تک ݙیکھدی آئی ہے، ہݨ اساں ہناں کوں ݙیکھسوں۔ ہݨ تک انہاں ساݙی قوم کوں استعمال کیتے، ہݨ اساں ہناں کوں استعمال کریسوں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ آخر دے وچ ول اساں انہاں کولوں ہک مٹھا جیہا، پیارا جیہا پیغام گھنسوں، کیونکہ سائیں ہوری وی، کیونکہ ݙیکھو، خون جیڑھا ہے نا، او حق دے اتے ضرور انسان دا گرم تھیندا ہے۔ تے میں ہݨ ڳالھ کریساں کہ کہیں نے بڑا خوب آکھیا کہ ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ میݙی منزل کوں زمانے لڳسن۔ تہاݙی اور ساݙی ایں خطے دی ڳالھ، ایں ماں ٻولی دی ڳالھ، ایں وسیب دی ڳالھ ہݨ ٹر پئی ہے، کیونکہ ہݨ لوگ مجبوری دے تحت بھاویں ووٹ گھنݨ دے لالچ توں قومی اسمبلی چ ڳالھ کھڑے کریندے نے، صوبائی اسمبلی چ ڳالھ کھڑے کریندے نے۔ ہݨ مطلب جیڑھے کل تک آہدے ہن کہ ساݙا تاں منہ ݙنگا تھیندا ہے سرائیکی الویندے، باقی انگلش اور اردو انہاں دے اندر رچ چکی ہے۔ اڄ او مجبوری سمجھدے ہن، اڄ انہاں دی ضرورت بݨ ڳئی ہے سرائیکی الواوݨا، سرائیکی ٻولݨا۔ اور کیوں نہ، کیونکہ حق ہمیشہ، اور اتھائیں میں ہک ڳالھ ایڈ کریساں کہ امام حسین علیہ السلام دا فرمان ہے کہ حق بھاویں 100 سال بعد ترے، حق ضرور تردا ہے۔ اور اے حق ٻولیندا پئے، سرائیکی قوم دا حق، 8 کروڑ سرائیکی قوم دا حق، اور جیڑھیاں ساکوں ہݨ تک غلامی دی زنجیراں دے وچ جکڑا ہویا ہئی، اڄ انہاں دے اپݨے اندروں نکلدا پئے سرائیکی وسیب، سرائیکی وسیب دے حقوق دی ڳالھ۔ او بے شک مطلب بھکر دی ڳالھ کرن، او لیہ دی ڳالھ کرن، او جھنگ دی ڳالھ کرن، او ڈی جی خان دی ڳالھ کرن، او بہاول پور دی ڳالھ کرن، او رحیم یار خان دی ڳالھ کرن، لیکن ڳالھ کریندے جیڑھے سرائیکی وسیب دی، تے اے ایویں سمجھ گھنو کہ ساݙی جت دا ویلا ہے۔ اور اللہ رب العزت، او ݙینہہ دور کائنی کہ جیڑھی وار اساں صوبہ سرائیکستان بݨدا ہویا ݙیکھسوں۔ اللہ تعالیٰ تہاکوں اور ساکوں صوبہ سرائیکستان بݨدا ہویا ݙکھاوے۔ ہݨ کیونکہ ساݙے نال بڑی پیاری خوبصورت آواز، میں ذاتی طور تے وی بہت زیادہ پرستار ہاں، کیونکہ اے جیلے الویندے ہن تاں ایویں لڳدا ہے کہ جیویں ہر کلام انہاں دے واسطے لکھا ڳیا ہے۔ انہاں نے خواجہ غلام فرید سرکار دے، کیونکہ اڄ اساں انہاں کولوں ڳاوݨا کائنا سݨسوں، اگر اساں انہاں دے کولوں کھڑی ݙینی آ سنیہڑا سݨوں تے ایویں لڳدا ہے کہ انہاں دے واسطے لکھا ہے، پیلھوں پکیاں سݨوں تے ایویں لڳدا ہے انہاں دے واسطے لکھا ہے۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے، اللہ پاک انہاں کوں صحت دی بادشاہی ݙیوے۔ اور ہمیشہ اے لوگ، کیونکہ فنکار جیڑھا ہوندا ہے، او خطیاں دا، او علاقیاں دا سفیر ہوندا ہے، اور اے لوگ ساݙے سفیر، اے جتھ ویندن، اتھاں اپݨی زبان دا پرچار کریندن، اپݨے کلچر دا پرچار کریندن، اپݨی ماں ٻولی دا پرچار کریندن۔ تے بی بی ثوبیہ بی بی کولوں سݨدے ہیں خوبصورت کلام۔ پہلے تے انہاں کولوں ڄاݨسوں کہ کیڑھا ساکوں کلام سݨویندے پن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ثوبیہ بی بی، اڄ کیونکہ شہادت وی ہے اور ول اے کچہریاں، کیونکہ اے تمام چیزاں وی انہاں دے نال نال سفر ضرور کریندیاں، کیونکہ اتھاں وی سرائیکی قوم دا ہر روز قتل تھیندا پئے۔ بالکل ایویں۔ اور ݙٹھا ونڄے انہاں دے وی بہت، انہاں دے قربانیاں تے عظیم ہن۔ جی، بے شک۔ بے شک۔ تے ساݙا ہݨ اڳوں کوشش ہے کہ اللہ پاک، جیویں سارے کوشش کیتی کھڑے ہیں، ہݨ حکومت کوں وی چاہیدے کہ ساݙا ساتھ ݙیوے، ساکوں صوبہ ݙیوے۔ اڄ کیونکہ شہادت دا ݙینہہ ہے تے میں بی بی the منقبت سب دی نظر پیش کریساں۔ جی۔ تے تہاݙا۔ نبی آسرا سبحان اللہ۔ تے کل جہان دا، واہ واہ۔ نبی آسرا تے کل جہان دا، نبی دا آسرا اے ماں حسین دی۔ سبحان اللہ۔ نبی آسرا تے کل جہان دا، نبی دا آسرا اے ماں حسین دی۔ خدیجہ، آمنہ تے حوا، آسیہ، انہاں دی پیشوا اے ماں حسین دی۔ نبی ہے آسرا تے کل جہان دا۔ مریم وی اے ڄاݨدی اے جینوں رب چا ودھاوے۔ مریم وی اے ڄاݨدی اے جینوں رب چا ودھاوے۔ جبریل جیندے بوہے تے بن پچھیا نہ جاوے۔ خاتون کوئی ایہو جئی سیݨ دی کیویں ہمسر بھلے، جیندے قدم اتے رکھے حسین سر، او صاحب حیا اے ماں حسین دی۔ نبی ہے آسرا تے کل جہان دا۔ شاہ اسد زہرا دا لال اے اپݨی ماں دی وجہ توں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شاہ اسد زہرا دا لال اے اپݨی ماں دی وجہ توں۔ دین پناہ بے مثال اے اپݨی ماء دی وجہ توں پچھ تاں سہی، شان میرے جیہے خاکی بندیاں کولوں۔ حجاب مصطفیٰ، اعزاز مرتضیٰ، نماز انبیاء، ماء حسین دی، نبی ہے آسرا تے کل جہان دا، نبی دا آسرا اے ماء حسین دی۔ خدیجہ، آمنہ تے حوا، آسیہ، انہاں دی پیشوا اے ماء حسین دی۔ سبحان اللہ، جزاک اللہ۔ نبی ہے آسرا کل جہان دا، نبی دا آسرا ہے ماں حسین۔ خواتین و حضرات، جیندا کجھ لڳا ہوندا ہے، جیندا کجھ خرچ ہوندا ہے، اونکوں اوندی قدر دا پتہ ہوندا ہے۔ کہیں نے بڑا خوب لکھا ہے کہ حسنی اور حسینی، حسنی اور حسینی کبھی گھبرا نہیں سکتا۔ حسنی اور حسینی کبھی گھبرا نہیں سکتا، اور میرے پیر علی کے ماننے والے پہ غم کبھی آ نہیں سکتا۔ کیوں نہ لکھے رضوان قلندری کہ میرا مرشد میرا پیشوا ہے۔ کیوں نہ لکھے رضوان قلندری کہ میرا مرشد میرا پیشوا ہے، علی بادشاہ ہے، علی بادشاہ ہے۔ اے کل جہان پاک نبی سردار دے صدقے، پنجتن پاک دے صدقے، اہل بیت دے صدقے ساکوں ملے۔ لیکن تہاݙا تے ساݙا خرچ کجھ نہیں تھیا، جیڑھا کجھ وی خرچ تھیے، او پاک نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا تھیے۔ اے کرم ہے۔ اور کیونکہ ہݨ اساں پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، حالی اساں صوبیہ بی بی کولوں ہک کلام ٻیا سݨسوں۔ اور میں شکر گزار ہاں، بابا ممتاز صاحب ساݙے نال ٻیٹھے ہن، آپ دا شکر گزار ہاں، اور ساݙے کیمرے دے اتے جوہر بھائی ہن، آپ دا شکر گزار ہاں، اور خصوصاً بالخصوص کیونکہ میکوں جݙݨ وی میں انہاں نال الوایا ہے، خدا گواہ ہے، میں خوشامد تے کݙاہݨ کہیں دی کیتی نہیں۔ تاں میکوں گلاب دے پھل، موتیے دے پھل ملدن۔ سائیں ظہور احمد دھریجہ صاحب ہمیشہ محبتاں کریندن، اور میں دعا گو ہاں کہ اللہ رب العزت ایسے لوگوں کو ساݙے سراں تے ہمیشہ قائم و دائم رکھے، اور ایسے لوگ، کیونکہ جݙݨ ایسے لوگ ساݙی سرپرستی کرݨا چھوڑ تے ول پتہ نہیں ساݙے نال کیا تھیسی، اساں اوں پاسے سوچ وی نہیں سڳدے۔ او بڑا لمبا سفر ہے۔ انہاں دی محبت ہے کہ ہمیشہ ساکوں انگل پکڑ کے ٹرݨ دا ول سکھیندن، ساکوں الاوݨ دا ول سکھیندن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تے سائیں ظہور احمد دھریجہ صاحب، ہݨ میں جناب دے ول آساں، کیونکہ پروگرام دے آخر والے پاسے اساں ویندے پئے ہیں، جھوک کچہری آہستہ آہستہ ٹائم مکدا ویندا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ جیڑھے لوگ کم وسائل دے وچ ایں سرائیکی وسیب دے وچ، سرائیکی خطے دے وچ اپݨی کاز واسطے، اپݨی قوم واسطے جتنی کہ محنت کریندے پئن، بالکل بے شک بھاویں بارش دے ہک قطرے برابر وی کریندے پئن، او لوگ اگر پریشان ہوون تاں کیکوں ونڄ کے دھاں سݨاون؟ واہ واہ۔ اے تساں ٻہوں وݙی ڳالھ کیتی ہے۔ ساݙی وستی دے وچ ہک ساݙے وݙیرا ہئی سردار، اونکوں ہک بھولے بندے آکھیا، آکھیا سئیں، جے کوئی ساکوں پیسے نہ ݙیوے تاں تہاکوں دھاں ݙیوں، جے تساں نہ ݙیو تاں کیں کوں ݙیوں؟ ول دھاں کیں کوں ݙیوں؟ تاں اصل ڳالھ تاں او ہے سئیں۔ رضوان سئیں، تساں ڳالھ کیتی ہے اڄ شہادت دی۔ جی۔ اڄ امام سجاد سئیں دی شہادت دا ݙینہہ ہے، اور تہاݙا ساݙا رستہ اوہو کربلا والا رستہ ہے، اوہو قربانی والا رستہ ہے۔ اوہو ہی ٻہوں وݙا سبق ہے کہ اساں جیڑھا نا کوڑ دے اڳوں نہیں جھکݨا، باطل قوتیں دے اڳوں نہیں جھکݨا، اور حق دا جھنڈا چاوݨا ہے، اور حق دے واسطے اگر اساݙا سر لہہ ونڄے تاں ایویں سمجھو کہ اساݙا سر سجایا تھی ڳئے۔ تاں حق دی خاطر اساکوں ٹرݨا پوسے۔ انہاں ساکوں ایویں حق نہیں ݙیوݨے، اساکوں قربانیاں ݙیوݨیاں پوسن، اساکوں ٻاہر آوݨا پوسے، اساکوں تیاری کرݨی پوسے۔ خاص طور تے اتھاں جیڑھا کلچر ہے کہ اتھاں ملک ݙے ݙیندن، حق نہیں ݙیندے۔ اے ساݙے اکھیں دی ڳالھ ہے، اکھیں ݙٹھا واقعہ کہ بنگالیاں کوں انہاں حق نہ ݙتا، او پٹیندے پٹیندے مر ڳئے۔ انہاں کوں ملک ݙے ݙتے نے، حق نہ ݙتا۔ حق انہاں کوں کوئی سمجھ نہیں آئی۔ اور آکھدن کہ بھئی اے نہیں تھی سڳدا کہ کوئی بندہ جیڑھے نا او بادہ خوار ہووے تے اونکوں نشہ نہ تھیوے، لیکن ایں توں وݙی ڳالھ اے ہے کہ اے نہیں تھی سڳدا کہ کہیں کوں اقتدار دا نشہ نہ ہووے۔ انہیں اے اقتدار دے نشے دے وچ مست ہن، انہاں کنے مستقل اقتدار ہن، اے ہمیشہ برسر اقتدار ہن۔ انگریزیں دے دور دے وچ وی ایہے برسر اقتدار ہن، ہݨ وی۔ تاں اساکوں حق دی خاطر ٻاہر نکلݨا پوسے، اوہو ہی رستہ ہے، اوہو ہی سبق ہے، اور خاص طور تے آوݨ والی نسل واسطے۔ خواجہ فرید سئیں وی ایہو پیغام ݙتا ہے جو بھئی اپݨی نگری آپ وسا توں، پٹ انگریزی تھاݨے۔ اور اساکوں اپݨا وطن گھنݨا پوسے، اپݨا اختیار گھنݨی پوسی، اپݨی شناخت گھنݨی پوسے۔ اور ڳالھ اے ہے کہ صوبہ اساݙا نوشتہ دیوار ہے۔ ہݨ انہاں فیصلہ کرݨا ہے کہ انہاں کݙاں ݙیوݨا ہے تے کیویں ݙیوݨا ہے۔ پیار نال ݙیوݨا ہے یا تکرار نال ݙیوݨا ہے، جھیڑے نال ݙیوݨا ہے، کہیں طریقے تے ݙیوݨا ہے، لیکن انہاں دے پیو کوں وی ݙیوݨا پوسی۔ اور اساں گھن تے رہسوں، آوݨ والی ساݙا او صوبہ گھنسی، آوݨ والی نسل، آوݨ والا وقت، آوݨ والی اساݙی نسل دا ہے، اساݙے لوکیں دا ہے۔ اور جیویں خواجہ سئیں آکھیا جو بھئی ہݨ تھی فریدا شاد ول، ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نین نہ واہسی ہک مݨی۔ ݙینہہ ہے تاں رات ہے تاں ݙینہہ وی ہے۔ تاں مقصد ہے کہ اے کݙاہیں نہیں تھی سڳدا کہ بھئی وقت ہکو جیہا رہے۔ ہݨ آوݨ والا وقت سرائیکی قوم دا ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی سئیں۔ میں جناب کوں ڳالھ کیتی اور تساں او بھولے تے آ تے ڳالھ مکا ݙتی۔ تاں میݙا مقصد اے ہے کہ بغیر وسائل توں تساں دنیا دا کوئی کم نہیں وے کر سڳدے۔ اوندے واسطے وسائل دا ہووݨا ضروری ہے۔ میرا قطعاً ہی مقصد کہیں ہک فرد دے بارے چ نہ ہئی۔ میں آہداں کہ جیڑھے ساݙے سرائیکی وسیب دے وچ بالکل پسے ہوئے طبقے دے لوگ ہن اور او اپݨی کاز واسطے، اپݨے خطے واسطے، اپݨے لوگاں واسطے کم کریندے پئن، تاں اساں زیادہ کجھ نہیں تاں جیویں کہ اساں 8، 9 کروڑ سرائیکی ہیں، ہک سیکنڈ the کم ہے۔ تساں اے پروگرام چلدا پئے نا، کتنے ک لوگ ݙیہدے ٻیٹھے ہوسن یا جیڑھے بعد اچ ݙیکھسن، ہک سیکنڈ توں وی گھٹ ٹائم لڳدا ہے اونکوں شیئر کریندے باقی، لائک کریندے باقی۔ او پیسہ کہیں ݙیوݨا ہے؟ او مطلب یوٹیوب نے ݙیوݨا ہے، او پیسہ انہاں اداریاں نے ݙیوݨا ہے۔ لیکن اگر او پیسہ ساݙے وسیب اچ آسی، ساݙے خطے اچ آسی، ساݙے جھوک ٹی وی تے آسی، اڄ ٹی وی مطلب ہے کہ صرف ملتان دی کوریج کریندا کھڑا ہے، تے جھوک ٹی وی کول وسائل ہوسن تے اساں رحیم یار خان دی وی کریسوں، اساں خان پور کٹورے دی وی کریسوں، اساں مطلب ڈی جی خان دی وی کریسوں۔ میرا مقصد صرف اتنا ہئی کہ اساں اگر کم سے کم ہک ٻئے کوں مالی امداد ݙیوݨ دے حساب اچ نہیں سے۔ میں تہاکوں ݙساں کہ میڈیا وار ہے پوری دنیا اچ۔ او دور ختم تھی ڳئے۔ ہاتھی ہوندے ہن، تلواراں ہوندے ہن، اسلحے، ہݨ وی اسلحے دی کمی کائنی، جدید ترین اسلحے ہن، لیکن دراصل میڈیا وار ہے۔ ایں وار، ایں جنگ دے وچ اساݙا ہتھیار کیا ہے؟ اے ساݙا ہتھیار ہے۔ اے جھوک ٹی وی ساݙا ہتھیار ہے۔ ساݙے ریڈیو، ٹی وی، اخبار، اے چیزاں ہتھیار ہن۔ اور میں آکھینداں کہ بھئی انہاں کوں مضبوط کرو، اداریاں کوں مضبوط کرو۔ ہݨ ناراض تھی ویندن دوست، مثال طور تے ساݙے دوست الیکشن لڑدن اور پچھلے الیکشن وی لڑے نے، کروڑاں روپے لا ݙتے نے، اور مقصد ہے کہ ہتھوں پیسے وی لڳ ڳئے، بدنامی وی مل ڳئی کہ تہاں سرائیکیاں کوں کیا ملیا۔ اچھا، ایہو پیسہ اگر ہناں چیزیں تے خرچ تھیوے ہا، ہناں ادارے تے خرچ تھیوے، ہناں لوگیں تے خرچ تھیوے، اور ہک مقصد ہے کہ فوج تیار تھی سڳدی ہے۔ اگر تساں مقصد ہے کہ ہک سوشل میڈیا دے کہیں نوجوان دا معاشی مسئلہ حل کر ݙیو، اونکوں جتنی زیادہ نہ ݙیو، جتنی اونکوں تنخواہ ملدی ہے، اتنا تساں اونکوں ݙے ݙیو تاکہ او اپݨا گھر the circle چلاوے، تے تہاݙا انقلاب گھن تے آوسے۔ بھائی، ڳالھ اے ہے کہ میڈیا کیا ہے؟ انفارمیشن، ایجوکیشن، اچھا، انٹرٹینمنٹ۔ بھئی، جب تک تساں کہیں کوں مقصد ہے کہ آگاہ نہ کریسو، انفارمیشن نہ ݙیسو، کہیں کوں ایجوکیٹ نہ کریسو، کہیں کوں تعلیم نہ ݙیسو اور کہیں کوں مایوسیاں کنوں نہ کڈھیسو۔ انٹرٹین the مطلب اے نہیں کہ بھئی جیڑھا نا او تفریح ہے، ذہنی تفریح، جیڑھے تہاݙا ذہن مقصد ہے کہ جیڑھا نا پریشانیاں کنوں پاک ہوسے، ݙکھیں کنوں پاک ہوسے، ذہنی اذیت کنوں پاک ہوسے، تاں تساں کوئی کم کرݨ جوڳے ہوسو۔ اور جتنا تھی سڳے بھئی، ایݙے اوݙے پیسے خرچ نہ کرو، ہناں چیزیں دے اتے خرچ کرو، ہناں چیزیں کوں اڳوں تے کرو۔ اور میں تہاکوں ہک ݙساں، ساݙے دوست ہن ڄام تاج ٻرڑا صاحب، او جی ایم سید سئیں دے نال رہندے ہن۔ انہاں میکوں ݙسیا، انہاں آکھیا کہ جی ایم سید صاحب دے آخری ݙینہہ ہن، بالکل آواز نحیف تھی ڳئی ہئی تے سݨ گھندے ہن۔ تے میں انہاں کوں آکھیا، میں کہ سئیں، کوئی سرائیکی قوم کوں وی کوئی ساکوں کوئی گر ݙسی ونڄو ہا، کوئی نصیحت، کوئی پیغام ݙتی ونڄو ہا۔ اوں میکوں جیڑھا آکھیا جو بھئی کن تلے کرا، میں جیڑھا نا اپݨا کن انہیں دے منہ دے نال ونڄ لاتا۔ تے انہاں آکھیا، سرائیکی اخبار، سرائیکی اخبار، سرائیکی ریڈیو، اے کرو تساں۔ تے اے مقصد ہے کہ جیڑھے سمجھدار لوگ، اڄ تساں ݙیکھو سندھ دے وچ آبادی سرائیکی دے مقابلے چ مقصد ہے کہ ٻہوں تھوڑی ہے۔ اساں 8 کروڑ اکھیندے سے، ہنیں دی مقصد ہے کہ جیڑھا نا 2 کروڑ وی کینی، جیڑھی سندھی آبادی ہے، اساݙی آبادی کتنی زیادہ تھی۔ اڄ اساݙا کوئی چینل کینی، انہاں دے چینل ہی چینل ہن، انہاں دے اخبار ہی اخبار ہن، اور او رات ݙینہہ کم کریندے پن، او اپݨی ثقافت نال، کلچر نال کتنے جڑے ہن، انہاں کتھاں پڄا ݙتے سندھی کوں۔ حالانکہ سندھی دھی ہے، سرائیکی ماء ہے، ماء رل ڳئی ہے اور دھی کتھاں پڄ ڳئی ہے۔ جی بالکل، بڑی خوبصورت ڳالھ کریندے پئے وے۔ تے سائیں ظہور احمد دھریجہ صاحب، اڄ میں کیونکہ ڳالھیں ہمیشہ دل اچ نہیں رکھݨیاں چاہیدیاں۔ ہک تاں میں بذات خود فالج دا مریض ہاں۔ اور تہاکوں پتہ ہے کہ میڈیا دے وچ زندگی 20 سال ݙتی ٻیٹھے ہیں، توں تے ٻیا کیا تھی سڳدا ہے۔ پچھلے ݙیہاڑاں چوں، پچھلے ہک ہفتے توں میری طبیعت بہت زیادہ خراب ہئی، بلکہ ݙو چار ݙیہاڑے پہلے اخبار دے اتے وی خبر لڳی کہ زندگی موت دا کوئی پتہ کائنی۔ 2 سالاں توں اساں جھوک ٹی وی دے اتے ٻہہ کے اپݨے خطے واسطے، اپݨی ماں ٻولی واسطے، میں او اکثر جاوید شانی دا ہک مطلب شعر پڑھدا ہوناں کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تساں بڑی خوبصورت ڳالھ کریندے پئے وے۔ میں ہک فیملی دار بندہ ہاں، میں قبیل دار بندہ ہاں اور سفید پوش آدمی ہاں۔ لیکن اگر تساں کیا سمجھدے وے کہ اگر میں جیہا بندہ روڈ دے اتے کہیں کول پندا کھڑا ہووے چنڳا لڳسی، یا میرے جیہا بندہ کہیں غیر دے کول ونڄ کے تلی اݙے، اے ڳالھیں میکوں کرݨیاں نہ چاہیدیاں۔ خدا دی قسم، میں اڄ اے ڳالھیں سڑ کے کریندا ٻیٹھاں کہ میں اگر کہیں بندے کولوں، میں مثال دے طور تے کہیں مدر پارٹی یا کہیں پارٹی والے کول ونڄاں، اونکوں آکھاں جی میں سرائیکی چینل ہے ساݙا، میں جھوک ٹی وی تے کم کرینا تے میرے کول پٹرول کائنی، تے میکوں مر ونڄݨا چاہیدے۔ اللہ تعالیٰ او وقت، ایں وقت توں پہلے کہ میں مر ونڄاں۔ ٹھیک ہے نا؟ تے میں اے ڳالھ ہیں واسطے کیتی ہے، ہک تاں میں مریض آدمی ہاں، ݙوجھا میں قبیل دار ہاں، الحمدللہ میرے چار پنج ٻال ہن، میرا گھر ہے، میرا ہک سسٹم ہے، سفید پوش ہاں، اور الحمدللہ اے جیڑھا جھوک ٹی وی، اے میری قوم the channel ہے۔ اے میری قوم the channel ہے۔ میں آہداں میں مر ونڄاں لیکن جھوک کوں نہیں مرݨ ݙیوݨا۔ اے جھوک تہاݙے سپرد ہے اور جھوک اے اپݨی قوم کوں رضوان قلندری انشاءاللہ تعالیٰ اے قوم، اپݨی قوم دے ناویں لایا ہے۔ لیکن میری قوم دے جیڑھے لوگ صاحب حیثیت ہن، جیڑھے کہ باقی بڑی بڑی جگہ دے اتے خرچ کریندن، اگر میکوں اڄ شرمندگی تھیندی پئی ہے سائیں ظہور احمد دھریجہ صاحب دے سامݨے ٻہہ کے گفتگو کریندے ہویاں کہ ساݙی ݙیکھو، کیونکہ ساݙا الحمدللہ ہک سیٹ اپ ہے، ساݙا ہک دفتر ہے، ساݙا ہک، اور اڄ اللہ دی ذات دا کرم ہے، صدقہ پیارے نبی دا، کہ جھوک ٹی وی ایویں تھوڑا تھوڑا کم کریندے کریندے اڄ پاکستان دے وچ لوگ، چار لوگ اونکوں ڄاݨدے ہن کہ یار جھوک ٹی وی کوئی ملتان دا ہے۔ تے اے تہاݙا چینل ہے، ایندے وارث بݨو، ایکوں لاوارثا نہ کرݨ ݙیوائے۔ باقی میں بھکھا تسا جیویں ہے گزار ویساں۔ آخری پیغام گھنسوں سائیں ظہور احمد دھریجہ صاحب۔ جی، جی۔ آخری پیغام، قلندری سائیں، ایہو ہے، چونکہ صوبیہ بی بی کنوں سݨیا اذان وی آوݨ والی ہے، تاں ایہو ہی پیغام ہے کہ بھائی جدوجہد، جدوجہد، جدوجہد۔ مہربانی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جی ناظرین، کیونکہ اذان the time تھیوݨ والا ہے اور اساں اپݨے سوہݨی بھیݨ کولوں خوبصورت جیہا کلام وی سݨنا ہے۔ تاں صوبیہ بی بی، اذان توں پہلے کلام ہی پورا سݨاوݨے، ڈنڈی نہیں مارنی، تے سݨواؤ جی۔ جی بالکل۔ رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے۔ ݙے کے توں ایندا واسطہ منگ لے دعا، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے۔ ݙے کے توں ایندا واسطہ منگ لے دعا، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے۔ میرے نصیباں وچ لکھی نہیں اولاد، کیتی حسین میری جھولی آباد۔ سبحان اللہ۔ میرے نصیباں وچ لکھی نہیں اولاد، کیتی حسین۔ حسین میری جھولی آباد۔ ست پتر دے آکھیا راہب توں جا، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے۔ اتنی نماز پڑھ ہونا بے چین، جتنی پڑھاوے تینوں میرا حسین۔ واہ واہ۔ اتنی نماز پڑھ ہونا بے چین، جتنی پڑھاوے تینوں میرا حسین۔ مصطفیٰ سجدہ ودھا تے کہندا خدا، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے۔ ݙے کے توں ایندا واسطہ، منگ لے دعا، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے۔ رب ڄاݨے تے حسین ڄاݨے۔ کیا بات ہے، رب ڄاݨے تے حسین ڄاݨے۔ ناظرین، ساݙے پروگرام دا ویلا ہݨ بالکل مک ڳیا ہے۔ جھوک کچہری، آخر دے وچ میں ݙو ڳالھیں اپݨے قوم پرستاں نال، اپݨے وسیب زادیاں نال، اپݨے وسیب دے جیڑھے سرائیکی ماں ٻولی نال پیار کریندن، ماں دھرتی نال پیار کریندن، او وسیب وچ ٻیٹھن یا پردیس وچ ٻیٹھن، اگر عمران خان جیہا بندہ ہسپتال بݨاوݨ واسطے چندہ منگ سڳدا ہے، اگر ابرار الحق جیسا بندہ مطلب کوئی وی کم کرݨ واسطے پیسہ منگ سڳدا ہے، انہاں کوں کوئی تھوڑ کائنی۔ جھوک ٹی وی تہاݙا اپݨا چینل ہے، میں نہ ہوساں ایں قوم دے کم آسی، ایندے بارے چ اگر تھی سڳدا ہے تاں سوچ گھنسو۔ باقی جتنی دیر تک میݙے آخری ساہ ہن، انشاءاللہ تعالیٰ میں ایکوں ایں رفتار دے نال چلائی رکھساں۔ باقی قوماں ہمیشہ، جیویں کہ سائیں ہوری ڳالھ کریندے پئے ہن سندھ دی، تے سندھ دے وچ ایں ٹائم تقریباً 13 توں 14 چینل ہن جیڑھے صرف سندھی زبان وچ چلدے پئے۔ او سرکاری چینل نہیں ہن، او سندھی قوم دے چینل ہن، او سندھی لوگاں دے چینل ہن، انہاں دے اپݨے چینل ہن، کیونکہ انہاں لوگاں نے اپݨے انہاں چینلاں کوں پروموٹ کیتا ہے۔ تساں اشتہاراں دی شکل وچ ساکوں پروموٹ کر سڳدے وے، تساں اپݨے پروگرام ریکارڈ کروا کے مطلب ساکوں پروموٹ کر سڳدے وے تساں، کیونکہ صاف جئی ڳالھ ہے، ادارے، پودا جیڑھا ہوندا ہے، او چھوٹا جیہا لڳدا ہے تے ول ونڄ کے درخت بݨدا ہے۔ لیکن میری گزارش ہے تمام ݙیکھݨ والیاں کوں، تمام سݨݨ والیاں کوں، تمام وسیب زادیاں کوں اور تمام قوم پرستاں کوں کہ میں وی ایں سرائیکی خطے دا ہک فرد ہاں اور سرائیکی، بلکہ میں اپݨے آپ کوں نوکر سرائیکستان آہداں، میکوں فخر محسوس تھیندا ہے۔ برائے مہربانی کوشش کہ ایں چینل در وی نظر مریسو۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اپݨے میزبان، اپݨے نوکر، اپݨے خادم رضوان حسین کوں ݙیسو اجازت۔ تے ول اوں شعر دے نال کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ واہ واہ۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اساں ݙیوا ٻالی رکھسوں، ہوا ڄاݨے خدا۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ چلدا پیا۔